يا مراري اللي شفته واللي جاني مش هشوفه تاني. عوض الله جاب الجن ببيته من تاني. يا مراري على اللي شفته مش هشوفه تاني. عوض الله دخل الجن ببيته من غير ما يدري باللي جراله. يا خرب بيتك يا عوض الله، يا خرب بيتك، من ساعة ما دخلتك البيت وقلشتيني ما خلتيش حاجة عليا يا فقري، ما خلتش حاجة علي، حتى الدكان اللي كنت فاتحة القى الدرج مفتوح وحدي والفلوس متاخدي. يا ريتني ما دخلتك البيت، فرحت بيكي وقلت افرشها في الارض، لما جيت على قدري يا مراري يا مراري. الحقني يا اخي، جيني فتوح يشوف اللي انا فيه. المرة الدنيا تمام، جبتك ودخلتك البيت يا جن، بطانيه الاقي فيها جن، ما تخرب بيتي، ما تخرب بيتي، كنت خرب بيتي، كنت احسن الناس، دلوقتي بيتي اتخرب منك انت. يا ريتني ما دخلتك بيتي. يعني اللي شفته مش هشوفه تاني. عوض الله دخل الجن تاني بين وداني. احيانا انا اللي شفته ما هشوفه تاني. عوض الله دخل الجن بين وداني. بيهدد ليه يا الراجل دي؟ مراري يا مراري، ما كنت قاعد على يا المكتب عوض الله. مستريح. يا عبد الله، ما ليه بتعدد يا ابوك؟ ده انا في هموم، سيبني بس، ما كنت قاعد على المرتبة مستريح. هموم ليه امال؟ جاني الجن على بابي وقال لي ريح. وين؟ كنت قاعد على المرتبة مستريح، جاني الجن خبط على بابي وقال لي ريح. خرب بيتي. قال لك ريح كمان. خرب بيتي. جبت البطانيه دي قلت لها نفرشها في الارض نستفادوا بيها. تتغطى بيه؟ قلشني. جابها من فين؟ جبت جميع المشاكل قالوا لي فيها جن، فيها جن. اول ما بتجي سيرته بشتغل هزاز. جبتها من فين دي انت؟ لقيتها واقعه على الارض القبلية دي. وين؟ ترى مقتول فيها واحد. اقول لك اني روح يمي. ليه فيها واحد مقتول فيها حد يا؟ يا مراري، ما كان بالي مستريح، انا اللي خربت بيتي بيدي وخربت دنيتي. قلشني. وانت ليه تدخلها بيتك؟ قلشني، اوعى تقابلك حاجة وتجيبها وتدخلها بيتك. لا. هو ديته، هو ديته. ما كنت قاعد مستريح، جاني الجن وقال لي عوض الله ريح. خرب بيتي الجن، قال ما كنت قاعد مستريح، جاني الجن قال لي عوض الله ريح، جاني جني، جاني جني. مالك بالجن ارميها بسرعة. جاني جني، جاني جني، كهرب كل حياتي. وين؟ ما كان بالي مستريح، خرب بيت الجن وقال لي ريح. يا مرار يا حبيبي، يبا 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 يبا. مالك؟ يبا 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 يبا. خربانة، خربانة، خربانة. خربانة خالص. غلطان. خربانة، الناس كلها بالها مستريح الا اني، الا اني. حتى رحت اجيب شوية كتاكيت، طلعوا بيعرجوا، حتى الكتاكيت كانت زينة جت خربت عندني. يبا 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 يبا. تعمل ايه؟ كل الناس حالها معدول الا اني. الا انت. يا مراري، كل الناس حالها معدول الا، كل ما قعدت تقولوا عوض الله، عوض الله، الله يخرب بيتكم بيت عوض الله. حتى الكتاكيت ما راضية تمشي عندك. يا راجل جن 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 جن، جبت البطانيه فيها جن. ما ترميها. يبا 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 يبا. هتجرى لي حاجة، هتجرى لي حاجة. لما بجيب سيرته كده لاحظ كده نفسك. لما بتجيب سيرته هي اللي بيجرى لها. بقول لك تعمل حاجة. كده جسمك. بص كده. لما بتجيب سيرته. ايه. لا، اوديك الشيخ. خد. بل قاعد هنا بتعمل ايه يا فتوح؟ ايه باي. الجن بتاع عوض الله. يا ابو حاج عوض الله. خد يا فتوح. باي. ابن حاج عوض الله. هي فيه. الجن جالك. جالك. ما انا قلت لك اللي فيه، انت جبت سيرته. تعال معاي. يا مراري. تعال معاي. فينه؟ كان هنا دلوقتي. كان هنا؟ ولا انا ما علهوش. كان هنا دلوقتي، كان واقف. شو زي وقفتك كده. الجن جالك هنا؟ بالبطانيه ده؟ ايوه انا ونايم. لا الموضوع ده ما نسكتوش عليه نحن. خد خد يا اخي اركب حتى الجن واركب. طب انا مالي؟ انا.